في مساره الفكري، وهو كتاب تجديد المنهج في تقويم التراث الذي صدر سنة 93، فكتبت عنه في جريدة العلم، ودعوته إلى كلية الآداب بمراكش، وتدارسنا الكتاب في جلسة علمية مشهودة. ولأننا كنا نرى الكتاب فتحا جديدا في قراءة التراث العربي الإسلامي، فقد رددنا على المموهين ممن أساءوا فهم الكتاب وتجاوزوا حد العلم في نقده. قصة مجاهد. سيرة أستاذنا طه عبد الرحمن سيرة مجاهد يدفع سهام الخصوم تارة، ويعد أسباب القوة طورا آخر، وهو في كل ذلك وحيد، لا يأبه لتخلي الناس عنه، ولا لتسلل العققة من تلاميذه لوادا مؤثرين للسلامة، ولا لقلة المساعد، فهو ماض في طريقه بيقين وثبات، وبقوة ومكنة، وبشجاعة وجرأة، والناس حوله غافلون لاهون، يحذرهم مكامن الخطر فيهرعون إليها، ويصدهم عن طريق الهلكة فيقبلون عليها، ويضع لهم مسالك النجاة فلا يقصدها إلا القليل من أولي العزم. أما الخصوم فما تركوا وسيلة إلا ركبوها لوقف اندفاعه وتعطيل حركته وتنفير الناس من حوله، مستغلين ما يتوافرون عليه من إمكانات إعلامية وحزبية وغيرها. أما طه فإنه منطلق بكل قوته، لا يكل ولا يمل، فهو يعرف طريقا هو مأمور بسلوكها، فعلامات الطريق مرسومة في بصيرته منحوتة في قلبه، وقد غمر نور الله قلبه، فكيف لمن استنارت بصيرته بنور الله أن تصده عتمة الدهر، أو موانع الوقت، أو مصاعب الزمان، أو غدر الأصحاب، أو مكر الأعداء، أو تربص المتربصين. ثم ما يزال هذا النور يمده بالمدد حتى انقشعت العتمة، وتهاوت الموانع، وتداعت المصاعب، وخاب أهل الغدر والمكر خيبة لا مزيد عليها، وظل الرجل في صعود دائم وظهور متواصل، ولبنات مشروعه للنهوض بالأمة تكتمل وتتكامل، وإذا بالأصحاب يكثرون، والأولياء يجتمعون، وأهل الغفلة يستفيقون. أما الخصوم فهم يعضون أصابع الندم، وقد بارت تجارتهم، وظهروا على غير ما كانوا يخيلون للناس إذ سحروا أعينهم، بل صار بعضهم وهم في رعب شديد من قوته النظرية يقلد طريقته وينقل عنه ويتتبع أخباره. فقد صار تأثير طه عبد الرحمن قويا في الفكر المغربي الحديث وفي الوطن العربي الكبير، وانتشرت آراؤه وتداول الناس مشروعه وكتبه، واكتشف الناس طريقا جديدة، اكتشف الناس طريقا جديدة في التفكير، وأسلوبا مخالفا في البناء والاستدلال. فكم من باحث استقامت أداته بمخالطته لكتبه، وكم من عالم غير طريقته في التأليف بسبب التأثر به، وإن كان كثير منهم يتكتم على ذلك، ولكننا نعلم آثار ذلك ونراه في كل ما يكتبون. إنها قصة جهاد فكري طويل تستحق أن تكون واحدة من السير الفكرية العظيمة التي يجب أن تخلد ضمن سفر سير عظماء هذه الأمة المعطاء. فقد أسس على مدى أزيد من 30 سنة مشروعا فكريا متكاملا، كان مبدأه الاشتغال بالآليات المنطقية واللغوية، ومنتهاه تأصيل الإبداع الفكري، بما يجعل هذه الأمة العربية الإسلامية أمة منتجة يضاهي إنتاجها ما يصدر عن غيرها، ويساهم في بناء التجربة الفكرية للإنسانية. فلا أعلم مثيلا له في الانشغال بهموم الأمة، وفي الحرص على دفعها نحو الرقي الحضاري لتكون أمة شاهدة على الناس. وقد اختاره الله تعالى ليكون دليلا لهذه الأمة التائهة في هذا الزمان، دليلا لإقدار المسلمين على أسباب النهوض، ودليلا لإحياء معنى الدين وروحه في نفوس الناس وعقولهم. وباختصار اختاره الله تعالى ليكون الدليل إليه في هذا الزمان. وقد اتخذ عمله لإقدار الأمة على النهوض والرقي صورة جهادية ذات شقين نسميهما على التوالي جهاد التحصين وجهاد التمكين. أما جهاد التحصين فنقصد به جهوده في دفع المخاطر عن الأمة، وإبطال شبهات خصومها، ورد معاول الهدم وكبح جماح المفكرين المعادين لروح الأمة وفكرها الأصيل. وقد اقتضت هذه المهمة في جهاد التحصين أن يتسلح الأستاذ طه بالأسلحة المنطقية والفلسفية والمنهجية القديمة والحديثة، مع تتبع متواصل لها حتى يمتلك القدرة الفكرية التي تضاهي قدرات أكبر مفكر العصر،
ليقف بين الأمة وبين من يريد وأد روحها وخنق ميراثها. وقد اتخذ هذا الجهاد 3 صور. الصورة الأولى صورة كسر المعوقات، وهي 3 أساسية: ضعف الهمة والركون إلى اليسير من العمل والقليل من النظر. الثانية غلبة التقليد والركون إلى الجاهز من القول والحاضر من الفكر. الثالثة ضعف اليقين والركون إلى فاسد الاعتقادات وردي التصورات. والصورة الثانية صورة درء الشبهات أو القطع مع الفصول، وهي أيضا 3 أساسية: شبهة فصل العقل عن العمل بتقديم العقل المجرد وتحقير العمل، شبهة فصل التراث عن الواقع بتجزيء التراث لقطع الصلة الحضارية به، شبهة فصل الأخلاق عن الحياة بتهوين الأخلاق لمنع ترقي الأمة ولتعيش في التخلف الأخلاقي. والصورة الثالثة هي صورة تصحيح النظر من خلال مراجعة أمور 3: الأمر الأول هو التفقه في الآليات، والأمر الثاني لتصحيح المنهج، والأمر الثاني هو التدبر الآيات لتقويم المقصد، والأمر الثالث هو التلبس بالقيم لتسديد العمل. وقد آتى جهاد التحصيل ثماره بأن صار أبناء الأمة وشبابها ممن تتلمذوا على أعمال الأستاذ طه عبد الرحمن أكثر ثقة وأقوى نباهة وأعلى فطانة وأوسع أملا وأبلغ اجتهادا، وقد زالت عنهم آفات الإحباط والاستهانة والاستكانة والانهزام التي كان يخطط لها خصومهم من المقلدة. أما جهاد التمكين فإنه يقوم على إقدار الأمة وتمكينها من التحقق بأسباب الإبداع الفكري وأدوات النهوض الحضاري للمساهمة في بناء الحضارة الإنسانية كما أمر الله. وقد أبدع الأستاذ طه في هذا الجانب أيما إبداع، بل إنه يكاد ينفرد به في سير المصلحين والمفكرين، فكتبهم تعلم الناس طريقة التفكير وكيفية صياعة الأفكار والمفاهيم وإعدادها. وقد استند هذا الجهاد إلى أمرين متكاملين: أولهما أن الإنسان آية من آيات الله الكبرى، فقد أشهده الله في عالم الغيب مقرا بربوبية الله وبعبوديته له، وانطبع ذلك في فطرته. والأمر الثاني أن القيم الدينية لا يعلوها شيء البتة، وأن الدين موصول بكل شيء وصلا لا انفصال فيه أبدا. يقول: بعد أن أمضينا عمرا غير قصير تأملا في نفسنا وفي أفقنا وتحققا بما يجري من حولنا، علمنا يقينا أنه لا أفضل درجة ولا أكثر فائدة من القيمة الدينية الحقيقية، حتى إنه لا طاقة للإنسانية أن تأتي بمثلها. انتهى قوله. وبناء على هذا فإن تمكين الإنسان المسلم من القدرات اللازمة للنهوض الحضاري يتم من خلال 3 صور. الصورة الأولى صورة استعادة الفطرة عن طريق التزكية، وذلك من خلال 3 أمور: تجديد الإيمان ورفع الهمة. الأمر الثاني رفع الهمة، يقول: ينبغي أن نبدع قيما ذات بعد عمودي ترفع الهمة إلى الأفق الأعلى. والأمر الثالث التحقق بالقيم الأخلاقية والمعاني الروحية المنزلة. الصورة الثانية صورة استعادة الإرادة عن طريق التحرير والاستقلال، تحرير الإنسان من التقليد الذي رسخ عند المسلمين حتى صار كما قال طه طبيعة ثانية لهم. يقول: وإذا جعلت قرة عيننا في التحرير في معنى التحرير فذلك ما لا نشد فيه عن كل حر حي في جنانه مستقيم في لسانه، فلم يشغلنا شيء في مشاعرنا ولا في مسالكنا قدر ما شغلنا التحقق بالحرية والإتيان بها، وما ضقنا بشيء ضيقنا بما يمليه علينا غيرنا، حتى ولو كان ما يمليه حقا لا مراء فيه، كما لو أن الحق الذي لا نقف عليه بأنفسنا باطل في أعيننا حتى نقف عليه. واسترخصنا غير قليل من التضحيات لحفظ حريتنا في أقوالنا وأفعالنا، ما أمكن في وسط إن لم تقيد المرء فيه دنيء الحسابات قيدته مستحكم الضغوطات أو سليط الدعايات. والفيلسوف لا يكون إلا حرا طليقا ولو وضعوا في عنقه الأغلال وعلى فمه الأقفال. ولا يميز الأستاذ طه بين تقليد المحدثين وتقليد المتقدمين، فكل ذلك عنده تقليد قاتل للإبداع ومفسد للتفكير. الصورة الثالثة صورة استعادة القدرة عن طريق الإبداع، وذلك بتعلم أساليبه وطرائقه حتى يتحول إلى سجية في الأمة، فتبدع مفاهيمها وأفكارها وطرائقها في التحديث وأساليبها في التفكير، غير خاضع في ذلك إلا لمقتضيات مجالها التداولي ومتطلبات سياقها الحضاري،
آخذة بأنفع الاستشكالات ومتوسلة بأنجع الاستدلالات. وقد ضرب الأستاذ طه أمثلة كثيرة للإبداع الفكري في كتبه الأخيرة، مستشكلا مفاهيم كثيرة كاشفا عن كيفية إعمالها وإنتاجها. وفي كتابه الكبير فقه الفلسفة أمثلة هامة عن الإبداع الترجمي والمفهومي. وفي كتاب روح الدين نموذج تطبيقي للإبداع الفكري استشكل مفهوم الأمانة والائتمان، فجاء فيه بنمط من التفلسف جديد من أقوى ما كتب الأستاذ طه عبد الرحمن في كتاباته. ومن مظاهر إبداعية طه عبد الرحمن: واحد، إبداعيته البيانية، فقد جاءت كتبه لتعيد للبيان العربي قدرته الفلسفية وللكتابة الفلسفية عربيتها وبيانها، فنفى عنها أنماط العجمة والركاكة والغموض التي أفسدها بها مقلدة العرب المحدثين سيرا على أسلافهم من مقلدة العرب المتقدمين. الصورة الثانية للإبداعية إبداعيته الاستدلالية، حيث أعاد للكتابة الاستدلالية قوتها، فجدد بذلك الفلسفة والفكر الإسلامي وأمدهما بمواد القوة وموارد المنعة، وبذلك يكون قد خط للفكر الإسلامي طريقا جديدا يخرج به من الآفات التي تضعفه بناء وبيانا. الصورة الثالثة للإبداعية إبداعيته القيمية، حيث أعاد لمباحث القيم ولفلسفة الأخلاق مكانتها وقوتها، حتى إنه لا يعد فيلسوف الأخلاق بغير منازع في حاضر الفكر العربي، وأعاد للأخلاق فاعليتها الحضارية وقدرتها الإبداعية وتغلغلها في كل محاني الحياة. وبهذه المظاهر الإبداعية أحدث الأستاذ طه عبد الرحمن زلزالا كبيرا في الفلسفة العربية وفي الفكر الإسلامي، ومكنهما لأول مرة في التاريخ من الوعي بأسباب التقليد وإدراك أسباب الإبداع والتجديد. وفي الختام أشير إلى أنني لا أعلم أحدا جمع بين جهاد التحصين وجهاد التمكين كما جمع بينهما هذا المفكر المبدع، وبذلك استحق لقب الفيلسوف الإسلامي الحق، فقد أحيا أسباب التفلسف في النفوس وأنهض الهمم للإبداع الفكري، وربط بين التزكية والتحرير والإبداع ربطا تلازميا، بحيث لا إبداع بغير حرية ولا حرية بغير تزكية، فمن لم يتحرر قلبه من شوائب التعلق بغير الله لا يتحرر فكره، ومن لم يتحرر فكره لا سبيل له إلى الإبداع. إن مشروع طه عبد الرحمن للنهوض بالأمة مشروع شامل ومتكامل، وإن طبق مشروعه على الفلسفة لأنها أقوى وسائل الإبداع الفكري، فإن ميادين أخرى ومجالات غيرها تنتظر تطبيق هذا المشروع الفكري النهضوي الكبير، وهو واجب قراء طه ومحبيه من الباحثين والمجتهدين. إن هذا الرجل الرباني المبدع النموذجي يعد مفخرة من مفاخر الأمة، وآية من آيات النبوغ المغربي، ومدرسة من مدارس الفكر الإسلامي المميزة، بل هو منارة من منارات الإنسانية الخالدة، وواجب علينا نحن أبناؤه ومحبوه ومريدوه وأصفياؤه أن نحتضن هذا المشروع البنائي المبارك، وأن ننصره وننشره ونطوره، فهو من أهم الاجتهادات الفكرية النورانية التي تسهم في تطوير الأمة وإعادتها إلى مكانتها الحضارية المستحقة. وفي الختام أدعو لأستاذي طه عبد الرحمن بدوام الصحة والعافية والتوفيق والتأييد والتسديد، والسلام عليكم ورحمة الله. ورحمة الله تعالى وبركاته. شكرا لأستاذ العميد على هذه الشهادة القيمة التي لخص فيها جهاد أستاذنا الجليل، وذكر بأن العناية الإلهية اختارته لغرضين، وهو التحصين والتمكين. ويمكن أن نعد هذه المقالة فقه في فقه الفلسفة لأستاذنا، ونرجو لأستاذنا عبد الجليل أن يزيدنا من هذا الفقه لنفقه فقه أستاذنا. والكلمة بعده للدكتور مراد خير الدين من جامعة القاضي عياض، الذي طلب أن يلقي كلمته بالفرنسية، فالاختيار له. وقد قيل قديما إن الكلام لفي الفؤاد، وإنما جعل اللسان على الفؤاد دليلا. فليتفضل سيادته مشكور. بسم الله الرحمن الرحيم.
والصلاة على النبي صاحب المقام الأعلى واللسان الفصيح. Assalamu alaikum. Je commence avec ce verset du Coran. هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا. Ce que je m'apprête à présenter devant vous, c'est un témoignage, shahada. Pour le croyant, l'humanité est la création de Dieu. Car cette création qui s'exprime dans sa diversité ethnique et linguistique relève d'un secret divin, sir min asrar Allah. Il advient cependant que certaines langues, plus que d'autres, au cours de leur histoire, perdent peu à peu leur dimension sacrée, pour ne plus signifier que l'horizontalité la plus plate de l'homme et du monde. Le mot témoignage, qui signifie uniquement l'action de rapporter ce que l'on a vu ou entendu, n'est donc pas très exact. Et en cette circonstance, je lui préfère shahada. Je ne dis pas que je le traduis par shahada. Ma rencontre avec Sidi Taha Abdrahman s'est faite en 3 moments. Une première fois, ce fut lors d'une leçon inaugurale que tu as, et je me permets de te dire tu, non pas par impertinence, mais parce que le vous du respect n'est pas aussi cher que le tu de la proximité des cœurs. Donc je dis, tu es venu faire à la faculté des lettres et des sciences humaines de Marrakech une leçon inaugurale. Je ne te connaissais pas alors, et je ne savais pas que tu écrivais, et je n'avais jamais entendu parler de tes livres. Et j'ai demandé à 2 ou 3 collègues de me parler de toi, ce qu'ils ont fait aimablement. Je m'étais alors promis de corriger mon ignorance en lisant tes travaux. Je dois dire que bien souvent, la recherche nous conduit à certains auteurs et nous éloigne de certains autres. Et c'est ainsi que, avec le temps, je n'ai pas, disons, tenu ma promesse. Je lisais alors des ouvrages euro-américains. Mais quel auteur marocain, je dirais quel auteur arabo-musulman, ne lit pas des ouvrages euro-américains? Mais moi, je lisais, de par ma formation en langue française, les arabophones lisaient aussi les ouvrages euro-américains. J'ai dit ouvrages euro-américains. Je n'ai pas dit des ouvrages occidentaux. Parce que je me demande aujourd'hui ce que signifie le mot Occident. Du fait que l'Occident, je le mets entre guillemets, a changé ethniquement. Le paysage ethnique, le paysage linguistique, le paysage culturel et religieux de l'Occident n'est plus ce qu'il était avant. Si avant, il y avait eu un Occident homogène, parce que l'Occident chrétien du Moyen-Âge était tout le temps en guerre. L'Occident du XVIe siècle, c'était le plus grand siècle génocidaire de l'histoire de l'Europe. Et l'Occident ne sera créé qu'au XIXe siècle, ainsi que la Grèce. Car la Grèce antique, la vraie,
nous ne la connaissons pas. Nous ne connaissons que la Grèce qui nous a été inventée par le XIXe siècle. Et je peux ajouter un autre détail, c'est que le siècle que l'on appelle siècle de la Renaissance n'aura le terme de Renaissance qu'au XIXe siècle par Michelet. Mais au XVIe siècle, la Renaissance n'existait pas. Les auteurs du XVIe siècle étaient en conflit avec un système européen absolument en conflit avec les guerres de religion, avec l'Inquisition et avec la persécution des Maures d'Espagne, la persécution des Indiens en Amérique, etc., et la mise en place d'un système de commerce que vous connaissez, qu'on appelle le triangle, le commerce d'ébène, c'est-à-dire de l'esclave. Par conséquent, nous avons des mythes comme le mythe de Renaissance qu'il faudrait réétudier pour en vider tous les mensonges qui ont été mis là-dedans. Et le pire, ce n'est pas cela, et c'est en cela que je dis Sidi Abderrahmane, et c'est ce qu'il nous faudrait faire, c'est précisément reprendre tous ces termes qui ont trompé certains auteurs arabo-musulmans, cherchant eux aussi, par mimétisme, une renaissance nécessaire, comme si biologiquement on pouvait créer des renaissances. L'Occident, quand on dit la pensée occidentale, de qui s'agit-il? Quelle est cette pensée occidentale qui serait une pensée occidentale absolument monolithique? Parce qu'aujourd'hui, en Occident même, il y a parmi vous ceux qui ont des frères, des sœurs et des cousins, et pas seulement de chez nous, du reste du monde. Cet Occident-là est en train de changer de sa figure ancienne vers une nouvelle figure qui doit nous amener aussi à reformuler la pensée que nous voulons exprimer concernant ce qui se pense dans ce que l'on croit être l'Occident. Le deuxième moment, le plus privilégié. Comment parler d'un instant privilégié? D'autant plus privilégié que passé le moment d'écoute, son contenu s'est effacé de ma mémoire, ne laissant qu'une impression d'instant privilégié. Je raconte. Nous étions 6 ou 7 personnes et parmi nous un Vietnamien. Vous étiez avec nous. Tu étais avec nous. Un Vietnamien qui aurait pu être secrétaire général de l'ONU. Nous nous trouvions ce jour-là au nord-est du Maroc, plus précisément dans un modeste restaurant à Cap de l'Eau, à la Selma. C'était une belle journée, froide, avec un ciel limpide et une Méditerranée paisible, pensive, appesantie par une longue histoire dont on ne cesse pas d'inventer les événements. Car la Méditerranée aussi est un mythe que nous devons réexaminer. Ce jour-là, Sidi Taha, tu as pris ma main dans les tiennes et pendant environ 1h30 ou 2 heures, je ne sais plus, le temps s'était arrêté. Tu nous as parlé. Nous t'écoutions, nous buvions tes paroles, nous étions avides. Tes paroles nous fortifiaient comme un fruit dont les bienfaits pénètrent et se propagent dans tout le corps. Nous mangions tes paroles qui nous nourrissaient. Ce que tu nous as dit fut oublié l'instant d'après. Mais je pense que toi-même, si nous t'avions demandé de nous répéter ce que tu nous avais dit, tu n'aurais pas pu le faire. Et lorsque un des compagnons m'a demandé de traduire tes propos
pour le Vietnamien, je lui ai répondu que j'en étais incapable. Et le Vietnamien d'ajouter. C'était des paroles qui venaient du cœur. Je les ai comprises avec le cœur. Aujourd'hui, et même à l'instant même où je parle, quand je pense à ce moment, toute sa richesse me revient. Mais vraiment, toute sa richesse me revient. Mais pas son contenu. Car son contenu devait être dit une fois, à cet instant. Et je peux le résumer en une question. Est-ce que celui qui mange le miel peut le décrire? Et cette question nous ramène à ce qui nous enrichit, nous élève, nous nourrit, sans pour autant être descriptible, et à leur tête, le Coran. Un Arif Billah a dit à propos de la lecture du Coran: le serviteur dont le regard intérieur, al-Basira, est illuminé, obtient chaque fois qu'il récite un verset une compréhension nouvelle, distincte de celle qu'il avait obtenue pendant la récitation et de celle qu'il obtiendra pendant la récitation suivante. Celui dont la compréhension est identique lors de 2 récitations successives est perdant. Celui dont la compréhension est nouvelle à chaque fois est gagnant. Quant à celui qui récite sans rien comprendre, que Dieu lui fasse miséricorde. Fin de la citation. Ainsi, ce n'est pas parce qu'il y a l'immuable parole que nous avons une fixité de sens. De même, ce n'est pas la compréhension identique à elle-même, à chaque lecture, qui est garante de la compréhension du sens. Et il revient à chacun d'en éprouver la saveur dans une expérience personnelle qui ne sera jamais exactement répétée pour le même individu et jamais tout à fait identique pour des individus différents. Voilà pour la deuxième rencontre que 2 vers expriment très bien. Le premier vers dit: la rose est un jardin où se cachent les arbres. Et le deuxième vers dit: l'existence est une lettre dont tu restes le sens. J'écrivais il y a quelque temps et j'ai constaté que cela coïncidait avec tes leçons, avec ce que j'ai entendu aujourd'hui, et je voudrais lire cela pour toi. Les objectifs du Coran, explicités par la Sunna, proposent à l'homme le cheminement vers Dieu. Et du fait que la route est devant lui, devant l'homme, ses pas vont vers l'avant. Aussi, ce qu'il hérite du passé ne le ramène nullement au passé, ni ne l'installe dans un dépassé qui lui ferme les portes du présent et de l'avenir, ou qui le rend aveugle aux réalités de son temps. Bien au contraire, le projet dont est chargée la parole coranique et qui est sans cesse rappelé par les arifina billah wa anta minhum est à tout instant en réalisation. Ce n'est pas une réalisation achevée dans le passé et restée prisonnière du passé, mais une réalisation qui s'actualise et se revivifie à chaque instant dans le présent. C'est pourquoi il est erroné de penser que l'islam, dans sa manifestation supérieure, al-ihsan,
que l'on traduit communément par le bel agir, appartient au passé, ou qu'il est traditionnel par opposition à une modernité qui demande à être définie, ou qu'il s'opposerait à la raison, à la science ou à tout autre concept forgé par la philosophie, qui, elle, s'est engagée dans des impasses et n'offre pas plus d'ancrage de l'être dans le monde. Et je cite un auteur. Chez les philosophes d'aujourd'hui, on ne croit pas vraiment que la philosophie ait quelque chose de pertinent à dire sur les problèmes contemporains. On préfère s'intéresser à l'amélioration des techniques philosophiques, à la critique des systèmes du passé. Ces deux préoccupations peuvent certes se comprendre, mais ce n'est pas en privilégiant la forme au détriment du contenu substantiel que l'on travaillera à la reconstruction de la philosophie. Ce n'est pas non plus par un surcroît d'érudition historique qui n'éclaire en rien les problèmes auxquels l'humanité est aujourd'hui confrontée. Troisième rencontre, et j'aurai fini. À l'occasion de la manifestation organisée par la Faculté des Lettres et des Sciences Humaines de Marrakech, en l'honneur de Si Abbas Rahila ici présent, j'ai été saisi par ton intervention, que j'ai demandé sans cesse à ces Henouch de me remettre et qu'il a fini par me donner, et je l'en remercie. Je dirais même que j'ai été bouleversé par ton intervention. J'ai été bouleversé par la dimension épurée que tu as donnée à la shahada. Si je dis le terme en arabe, ce n'est pas parce qu'il n'a pas, c'est parce qu'il n'a pas d'équivalent en langue française. Le terme shahada replace l'homme dans l'ordre de la création. Dieu a fait de l'homme khalifa sur terre et a asservi pour lui les autres créatures. C'est donc un privilège que l'homme a sur les autres créatures, mais c'est aussi la responsabilité vis-à-vis d'elles. Mais la shahada, elle va encore plus loin. Mon modeste témoignage est aujourd'hui simplement l'expression de mahabbati laka fillah. قولوا قولي هذا واستغفر الله. شكرا للأستاذ الجليل دكتور مراد خير الدين على هذه الشهادة التي أبى إلا أن يصبغها بالصبغة الفلسفية، وهي تحتاج إلى فقه الفلسفة، وخاطب أستاذنا خطابا يليق بمقامه لأنه خطاب يكتسي صبغة فلسفية ويحتاج إلى فقه الفلسفة وأيضا كما قلت، ونشكره على ذلك. والكلمة الآن للمتدخل الأخير وهو الدكتور أبو بكر العزاوي من جامعة مولاي سليمان بن ملال، فيتفضل سيادته مشكور. بسم الله الرحمن الرحيم. أود في البداية أن أشكر كل الجهات التي ساهرت على تنظيم هذا اللقاء العلمي المثيل الذي كنا ننتظره منذ زمان بعيد. وعلى رأس هذه الجهات جامعة بن الزهر وكلية الآداب والعلوم الإنسانية. وستكون كلمتي هذه قصيرة لأن لأن الكل قد بلغ منه التعب مبلغا كبيرا. وكلمتي هذه عنونتها بغزالي هذا العصر، وسأتكلم فيها على 3 نقاط. أولاها علاقتي بالأستاذ طه ومعرفتي به، ثانيها غزالي هذا العصر، ثالثا عن مشروع الأستاذ طه. معرفتي بالأستاذ طه قديمة جدا، أكثر من 35 سنة، ربما تكاد تقرب من 40 سنة. عرفته منذ أن شارك في الندوة الأولى للسانيات بكلية الآداب بالرباط سنة 76. كنت يومها طالبا في شعبة اللغة العربية، وكان يومها أستاذا في شعبة الفلسفة. ومنذ ذلك اليوم شدني موضوعه الذي كان هو المنطق الصوري
النحو الصوري واللسان الطبيعي. أما معرفتي به فعمرها 35 سنة، يوم أن شرفني بنشر مقال لي في مجلة المناظرة التي كان يسيرها ويرأس تحريرها مقال كان عنوانه نحو مقاربة حجاجية للاستعارة. ثم إن اهتمامي باللسانيات وفلسفة اللغة والحجاج جعلني أهتم بكتاباته وأحرص على اقتنائها منذ زمن بعيد، وهذا الاهتمام زاد بعد أن تخصصت في الحجاج وسجلت فيه أطروحتي سنة 83 تحت إشراف الأستاذ ديكرو. ثم إن مصدر اهتمامي بكتابات الدكتور طه عبد الرحمن هو أنه كان يمثل الاتجاه العلمي في دراسة الفلسفة بل والتراث الفكري بشكل عام، في وقت طغت فيه الاتجاهات الإيديولوجية في دراسة الفكر والتراث العربي الإسلامي في المشرق والمغرب. وكان الأستاذ طه يمثل اتجاها متفردا ومتميزا في البحث، اتجاه يتوسل بالعدة اللسانية والمنطقية التي استكملها بعد أن أنجز بحثه اللغة والفلسفة والذي نال به دكتوراه السلك الثالث، وبحثه منطق الاستدلال الحجاجي والطبيعي الذي نال به دكتوراه الدولة. وكان الأستاذ علي أمليل يلح على الأستاذ طه ليشارك في أي ندوة تنظمها كلية الأدب الرباط، فلما عزموا على تنظيم ندوة ابن رشد ألح عليه حتى شارك ببحثه الماتع الممتع اللغة الفلسفية عند ابن رشد. ثم لما نظموا ندوة ابن خلدون ألح عليه مرة أخرى، فكان بحثه الاستدلال عند ابن خلدون، استدلال الحجاجي عند ابن خلدون. طيب، لما أنجز الدكتور طه عبد الرحمن هذان البحثان، أولاهما في فلسفة اللغة وثانيهما في فلسفة المنطق، هذان البحثان أهلاه للإلمام بفلسفة اللغة وفلسفة المنطق، فانطلق يدرس الخطاب الفلسفي والخطاب الكلامي والخطاب الأصولي والخطاب الصوفي من منظور جديد. والمهتمون بفلسفة اللغة وفلسفة المنطق هم أقلية، ليس في المغرب بل في العالم العربي، بل في العالم بأسره. حتى في أوروبا وأمريكا المهتمون بهذين العلمين هم قلة قليلة يعدون على رؤوس الأصابع. أهلته هذه العدة اللسانية والمنطقية ليكتب في فلسفة اللغة وفلسفة المنطق وفلسفة الدين وفلسفة الأخلاق وفلسفة الحداثة وموضوعات أخرى. وكان في كل هذه المجالات مبدعا مجددا متفردا. إلا أن الأستاذ طه لا يشك في فائدة الفلسفة كما شك فيها الغزالي، ولا ينتقد أهلها كما فعل الغزالي. الغزالي انتقد الفلسفة والفلاسفة في كتابه تهافت الفلاسفة، خاصة وأنهم خاضوا في قضايا مثل قدم العالم التي لا تناسب المجال التداولي العربي الإسلامي بمكوناته اللغوية المعرفية والعقدية. ولكن الأستاذ طه تجاوز الغزالي في هذا الجانب. الأستاذ طه انتقد الفلاسفة العرب نعم لأمور كثيرة، منها أولا هيمنة الاتجاهات الإيديولوجية، ثانيا غياب الإبداع الفلسفي، ثالثا عدم الانتباه للنسبية الثقافية. ولكن الأستاذ طه رابعا قدم هنا في هذا السياق، قدم مشروعه الكبير فقه الفلسفة بأجزائه
5 أو 6. ثم إنه كان يريد أن يستأنف العطاء الفلسفي والفكري العربي الإسلامي. الأستاذ طه أيضا خاض التجربة الصوفية على مقتضى أهل السنة كما خاضها الغزالي، ولكنه يخالفه في الأسباب التي دفعته إلى خوض هذه التجربة. الغزالي فر إلى التصوف اضطرارا، أما الأستاذ طه فأقبل عليه اختيارا. الغزالي دخل التصوف شاكا، أما الأستاذ طه فقد دخله مقتنعا. رابعا، الغزالي مارس الشعر وله ديوان مطبوع، والأستاذ طه أيضا نشر قصائد شعرية في المجلات المغربية وخاصة في مجلة أقلام في سنواتها الأولى، وكانت قصائد جيدة بشهادة النقاد. وينوي إن أنسى الله في عمره وأنهى مشروعه الفلسفي الكبير أن يعود إلى الشعر. خامسا، الغزالي حجة الإسلام وطه فيلسوف الإسلام. وما استطاع الجابري ولا أركون ولا العروي ولا الطيب تيزيني ولا غيرهم أن ينالوا لقب الفيلسوف بالرغم من كثرة أتباعهم ومريديهم، فبالأحرى أن ينالوا لقب فيلسوف الإسلام. وليس هناك من هو أجدر بهذا اللقب من الأستاذ طه في العالم العربي الإسلامي. أنتقل إلى النقطة الثالثة أو المحور الثالث، وأتحدث فيه عن مشروع الأستاذ طه عبد الرحمن. وأقول أولا، الأستاذ طه له مشروع، وقليل هم أصحاب المشاريع